وشد کنا گولی راج کا سانی وشتی ہے پد وشد پیش ہنچ کے واجہ حسین لالے کرا وششی سوت اش کنا گئے تھے بلوچی زبانے تھا ہاں بلوچی زبانے ہوتی ایک وشی ہستے ہوتی سوتانی وشی ہستے تو ماں بعض شری شری سوتانی ہستے یا یہ واجہ سیلیکٹ کو تکے تھا تو ندگی کوشی سوتی نیم گا روئیں پر چکے واجہ اتکے گا مگیشہ جی کش مروچی کوشش کن گئے کہ سوت اش بکنے پر چکے سوت اش کنا میں بعضی قوم ہے مردمانہ بعض دوست پہ ہیں بلوچی سوت تو آئی نہیں آتا رہا ہمائی سوت اس طرح سوت اش کن گئے تو واجہ حسین لالے نیم گا روئیں کو جام سوت اش کن گئے واجہ جی نور خان ہے ادا مرزی تا یشکا من دلی برگانو کان دلان سوتا گم آسا رو کان آر پازیز پیر بندو ضرور اش کریں تی دوری آئیس ओ तई दूरिया मनी दलाची बजी ओ तई इश्के आसा मनी दुनिया सुची तई इश्का मद पर गनू का बला तई ہوتا
خوش وجہ خان ویژن جو ہے ایک سوت میں عشق ہوتے ہیں کہ بعض اما مشہوری مشہوری سوت کہ اکثر معلوم ہے نا عشق کا پسند کرتے پر چکے بعض سوت اچھی ہستے سدا بار پہنتے اور نور خان ویژن جو مزے نامے بتا اور وشی توارے بتا تو امی دعا کرنے کے میں گشندہ ہوتی یہ فیلڈ تو کامی گوڑ محنت پہ کرن تھی کہ میں پیشتر کے گشندہ ہے نا محنت کو تا اور کن گیا بالکل کن گیا بعض ہے نا ہوپ بستی بعض ہے نا میں ہر دوستی ہستی یہ فیلڈ تہا اچھا واجہ حسین لال شما گشتر کئی شاعری ہے نا گشتا شمارا کئی شاعری گشتر دوست میں گشے گا شاعری جی مارا میں کہ شر لکھن قاضی مبارک صاحب ہیں واجہ منیر مومن صاحب ہیں واجہ بسم اللہ صاحب ہیں منظور علی جان داد صاحب طلال نذیر دبئی ہے السلام علیکم وعلیکم السلام چونے واجہ شما جوڑ وشے ما جوڑ وشے شما جوڑ وشے الحمدللہ واجہ جوڑ شما حال کنے حال الحمدللہ واجہ شکر ہیں جی واجہ چھے گوشک لوٹے واجہ ما استاد سے مشلا لے گو ما جی ابر بے کا السلام علیکم استاد وعلیکم السلام جی واجہ تو جوڑ وشے اس وقت تمام لائنیں استعمال شما بو لائن شو ڈراپ بت واجہ حسین لالے گو گپ ہے لائن ہی ڈراپ بت واجہ تو پتہ فون بیکا تو پتہ فون بیکا اگر تمہارا فرمائش چیزیں کرنے کی شما اور علما فون بیکنے تھا پر چکے امک کا شمے فرمائش بھائی امک کا شمے مہر دوستی بیتی راج قوم ہے کوڑے گشن دئیے تو کا اما ہوب اما کار کن گئے گشتر ہوب بھی نا اپریشیٹ کرنے نا بعد فون یہ چیزیں بھی میں حوصلہ افزائی بھی حوصلہ افزائی بالکل حوصلہ افزائی ضرور ہو جاتا تو بزا کہ واقعی میں حوصلہ افزائی ہوا گیا نا شمن اندے کا چار گئے مان یہ چیزا مارا ما چیزا جی فون یہ چیزیں کہ ما بہتر خوش تر بن کالر ہستے دیکھیں جی پتہ اچھا لائن ڈراپ بھی تو ہمارا السلام علیکم وعلیکم السلام بھائی جی تو ابر کود کریں واجے گما جی وجہ گپ بھی جہاں شمی توار پیدا کے جی استاد ابر بیگا بھلے وجہ گپ کام تو جوڑ وش ہے سر الحمدللہ سب تو جوڑ وش ہے برابر بس میں دعائیں سر عالم بے دیتے کشم وش جوڑ وشم کار روزگار اللہ دی پروگرام چار گا ہم بات وش یار گا میں نہ توار دلے جولا کے گوما ہمارا دل بڑی دے گئے اصلا دے گئے تھی ہوتی زانت سر میں اتوار شما وقت آتی منی پروگرام میں وسط دے گا فرمائش چیزیں ہستے واجا آو فرمائش ہستے وہ گوش فرمائش ہے پھول کونٹا کی مہمان میں شہر ہے استاد جتا گانا ہے اچھا بارے صحیح ضرور کوشش کریں اگر تیاری ہستے تو علامہ گوشیتے اگر تیاری نیستے بھی ایک سوتے ضرور شمیں واسطے گوشیتے اچھا بالکل بالکل شما بینند ٹی وی دے ماں اور دے گی وشی سوتی ہے نمگا انشاءاللہ مارا ہوئی بعض محنت وار وجہ مارا چھ دبئی چھ فون کرو منی اللہ واحد بھی باس کم پشت کپتا ماں لاسٹ سوتے نیم گئی بروئے نکالا بہتر بھی تھی شش پشتر ماں واجہ منتاں بھی گیرا کہ میں گشندہ میں راجے کا ہے میرا ٹائم دے ہو جاتی منتاں بھی گیرا باس سمیں منتوار ٹیم ہے کہ مارا گا پشن کے دومی بارے موقع دے گا سمیں لاکھ لاکھ منتوار ہمیں چھو بگرے منت باز کام میں یعنی شما وتی لائکی شما کائے کا دورا سی مارا وہات دیتا ہوں جو شما باز باز منت وار اور روی لاس سوتے نے مگا شچ پیشتر مگو شاں کہ میں وشی صوبے یوٹیوب چینل ہے ضرور سبسکرائب بکنے تا ہوں میں فیڈ بیک وتی ضرور مارا بھی دیتا کہ چونی مارا گشی مارا دوست پیتے آئیو کیلو چھے 2 مارچ انشاءاللہ زتا میں جوانی مارا گشی بیتی گوادر تہا تو آئیے بھی تیاری میں کر بیا گیا اور شچ ابھی لاس سوتا رویں مارا اجازت بھی دیتا زندہ وفا کو پتہ ملاقات بھی روی واجہ حسین لالے لاس سوتے نے مگا بے قراراں ترا بگندا ماں دیم پدیما تئی بنندا ماں سب خیر ہوئے گا بے قرار بے قرار ترا بگندا ماں
Yeah.